الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. سڀئي گڏي صلوات. سيدنا ونبينا وطبيب قلوبنا وشفيع ذنوبنا مولانا أبي القاسم محمد. صل على محمد وآل والصلاة والسلام على سيدة الجليلة المخدومة المظلومة مظلومة المغمومة المحرومة الميراث أبيها الرسول التي جاءت عند قبر أبيها وقالت صبت علي مصائب لو أنها صبت على الأيام سرنا ليال وعلى الحسن المسموم والحسين الغريب المظلوم. مولا جي ٽائيم ۾ سيدن جي غربت کي بمبئيتون اهڙيون کڄيون هن ڪائنات ۾. تاريخون پڙهي ڏسو عزادارو ماتمدارو هڪ عباس جي ميت، ٻي حسين جي ميت. الله ڪائنات ۾ اهي ٻه ميتون نه کڄيون، عباس جي ميت ٻي حسين جي ميت. میں او شہید دا واقعہ پڑھنا عزادارو۔ جنهن جي بهون مشهور وفا آهي، جنهن جي آسري تي آئي ڇور وطن وا ڪلثوم تي آ جنهن جي ماء. او جواني مانو عزادار مولا شمشاد گواهه شفقت بھائي مولا گواهه. ٻيو شهيد دا واقعا برزان، جنهن جي بهو مشهور وفا آهي، جنهن جي آسري تي آئي ڇور وطن ڪلثوم تي اون the ماء. منهنجي سامهون عباس جو علم پيو آهي. وري ٿو جملا پڙهان، ٻه ميتون نه کڄون، عباس جي ميت ٻيو حسين جي ميت. مون کي انصاف سان ٻڌايو، حسين هر ميت کنئي، هر جنازو کنيو، پر حسين جي جنازي کڻڻ وارو ڪوئي نه هيو. ملي جنگ جي اجازت نه جيڪو ڏيان دل وچ حسرت پاڪي، ها وير مگر سڏوا گيا نوڪر، عباس دا علم گواهه. غازي عباس نوڪر بڻجي گذاريو سڄي زندگي، ها وير مگر سڏوا گيا نوڪر، غازي دا علم گواهه. وڏو مان هيو بيبين کي جناب عباس تي. اڄ هر جڳهه تي غازي عباس جا علم برآمد ٿيا. هاڻي هاڻي خيرپور ۾ علم برآمد ڪرائي آياسين. 10 محرم جي رات پئي ڌمجي، شل اها رات نه اچي. ٻئي ڀائر اڪيلا رهجي ويا، حسين ۽ عباس. ڪڏهن ڪڏهن حسين عباس مولا جي ڏاڙهيء تي بوسا به ٿو ڏئي. چئي ٿو، غازي سڀئي ته مون کي ڇڏيون ويا، پر تون به ڇڏيون ٿو وڃين. چئي ٿو، مولا تنهنجي ماء زهرا جي خالي موٽڻ جو قسم آ، مان مجبور آهيان، مان ڇا ڪيان؟ ٻاهر نڪران ٿو پيو ته سائڻ رباب جي هٿن ۾ 6 مهينن جو لال علي اصغر آ. سڪينه سڏ ڪري چئي ٿي، چاچا اصغر جي لاء پاڻي ته آڻي ڏيو، منهنجي امان جي ٿڃ سڪي وئي. خدا جي عالم توهان جون ڪوڪون عباس مولا جي روضي تي پهچايو. او جواني ماڻي، او عزادارو ماتمدارو، اڄ ائين روء جيئن روئڻ جو حق آ، جيئن سڪينه سائڻ جا وير پيا اچن. منهنجي امان جي ٿڃ سڪي وئي. 9 محرم جي رات به گذري وئي، 10 محرم جي رات به گذري وئي. ڏهين جو ڏينهن ڍلجي ٿو پيو. حسين مولا جي سهڻي پٽ همشڪل پيغمبر علي اڪبر جي لاش آئي خيمن ۾. حسن امير جي يتيم گهوٽ قاسم جي لاش آئي خيمن ۾. ساڻ زينب جي ٻنهي پٽن عون و محمد جون لاشون آيون خيمن ۾. خدا ڪري مان جملا پڙهي سگهان توهان ٻڌي سگهو. توهان شفقت سائين باني مجالس عباس ته تڏهن آيو جڏهن فضل جي ماء سامان پئي ٻڌي. اڳتي وڃي پڇا ٿو ڪري، لبابا خاتون ڪاڏي تيار آ؟ منهن تي ماتم ڪري چئي ٿي، تون ڄاڻ يا ڪربلا ڄاڻي، مان ٿي وڃان نجف. جن وارو جگر تي هٿ رکو، هن جا ٻچا به ويٺا آهن. مان ٿي وڃان نجف، نجف وڃي ڪندينء ڇا؟ بي بي چئي ٿي، معاشقيء جو خيمو سمجهي، معاشقيء جو خيمو سمجهي. سڪينه منهنجي خيمي ۾ هڪ دفعو آئي آهي، 14 دفعا آئي اٿئي سڪينه منهنجي خيمي ۾. هاڻي ذاڪريء جا جملا روز روز نه ٺهندا آهن. ڏسو مان اشارو سمجهجو. بي بي چئي ٿي، جيڏي مهل مان سڪينه کي ايندي ڏٺو، مان قرآن کوليو، مان سوچيو ته ڪاريء پيء جي ڌيء آ. سمجهي ويندي قرآن پڙهڻ سنت آ ٻڌڻ واجب آ. عباس جيڏي مهل مان سيپارو مڪمل ڪيو مان ڏٺو سڪينه ڪيڏي مهل هڪڙو پير زمين تي پئي رکي وري ٻيو کڻي پئي ماتم ڪري رو وري هڪڙو پير زمين تي رکي پئي وري ٻيو کڻي پئي سڏ ڪري چئي پئي او منهنجا الله شل مون سڪينه وانگر ڪوئي غريب نه ٿئي. او منهنجا الله شل مون سڪينه وانگر ڪوئي غريب. ائين روز جي يارهين محرم جي رات زهرا جي ڌيئن جا وير به اڄ المن جو عباس جي المن جي رات ٿي. جيڏي مهل عباس چيو ته اجازت نه ٿي ملي. سڪينه ننڍڙا ننڍڙا هٿ ٻڌي چئي ٿي چاچا بابي جو ذمو مان ٿي کڻان. تلوار ڏنائينس، مشڪيزو پارائينس. مون کان پڇيو، عباس مولا جو قد ته وڏو هو. توهان اسان جي مرشد زادي، آقا زادي بيبي سڪينه جو قد هيو ننڍڙو. غازي عباس، عباس جو علم سامهون گواهه، جهڪڻ شروع ڪيو، جهڪڻ. عباس جهڪڻ شروع ڪيو، مديني ڏي منهن ڪري چوندو، هلي آ اما ام البنين، او منهنجي اجڙي اما ڪٿي آن، اچ پنهنجي پٽ جي وفا ته اچي ڏس، او عباس جي وفا پٽ جي ڏس ته اچي. حسين ۽ ساڻ زينب عباس جي خيمي ۾ آيا. پڇا ٿو ڪري حسين ڪاڏي تيار؟ چئي ٿو مولا تنهنجي ڌيء جي لاء مان پاڻي کڻي وٺان. حسين چئي ٿو تون ته منهنجي فوج جو سپهه سالار آن. عباس سڄي به ڏٺو کٻي به ڏٺئي. سڄي به ڏٺئي کٻي به ڏٺئي. چئي ٿو مولا جنهن فوج جو مان سپهه سالار آن اها فوج آهي ڪٿي؟ نه اڪبر آ نه قاسم آ نه آل محمد هن. نه اڪبر آ نه قاسم نه عون و محمد. حسين فرمائي ٿو پاڻي ڀري اچ پاڻي جنگ جي اجازت نه ٿي پاڻي ڀري اچ جنگ جي موڪل نه ٿي. سيدن جا مڪان اهو 88 مستورات ڏکي شهادت آ غازي عباس. 122 ٻچا سادات جا عباس جي چوڌاري ائين ڦري آيا جيئن حاجي ڪعبي جي چوڌاري هيا. اور رات جي ٽائيم ۾ غازي عباس جي تربت کي رونا. عباس مولا ٿڌو ساهه ڀري فرمائي ٿو منهنجي سواري ڪٿي آ؟ المن واري عباس جي سواري آئي مٿي آسمان ڏي منهن ڪري چئي ٿو منهنجا الله هاء منهنجي غربت منهنجا الله مان ڏاڍو غريب آن. شبير فرمائي ٿو عباس ڇا ڳالهه آ جو غربت جا هوڪا ٿو ڏين. عباس چئي ٿو تنهنجي ماء زهرا جي خالي موتڻ جو قسم توهان پاڻ انصاف ڪيا جيڏي مهل مان پهريان سوار ٿيندو هيس 18 بني هاشم جا منهنجا شاگرد هوندا هئا عون و محمد گهوڙي جون واڳون پڪڙيندا سڄي رڪاب ۾ تنهنجي سهڻي ٻچڙي علي اڪبر جا هٿ هوندا ها. هاڻي ڏس ماني سينو پيارو نه ڪجو کٻي رڪاب ۾ گهوٽ قاسم جا هٿ هوندا ها. او مان مجبور آن اڄ نه عون و محمد هين نه اڪبر آ نه قاسم آ. او جواني مايو عزادارو عباس جا لفظ ختم نه ٿيا. هڪڙي بي بي ڊوڙندي آئي. جنهن جا سڄي هٿا ۾ رڪاب ۾ هٿ آيا، جتي اچ دير نه ڪر منهنجي اڪبر جا استاد. آ جيڪڏهن اڪبر نه آهي مان ان جي اجڙي ماء ليلا ئي ٿي مان. هلي آ توکي مان ٿي سوار ڪرايان. خداوند عالم توهان جون ڪوڪون المن واري عباس جي روضي تي پهچن. هيء بي بي هٽي، وري کٻي رڪاب ۾ هٿ آيا سوار ٿي. يتيم قاسم جا استاد، قاسم ناهي مان ان جي ماء ام فروه آئي ٿي مانء. عباس جو گهوڙو نه هيو، جنازو هيو جنازو. عباس جو گهوڙو نه هيو، جنازو هيو. خيمه گاهه ۾ ڦريان پيو بيٺو ڪائي مستور رڪاب پئي چمي. تي بوسا پئي ڏي، مان ڪيان باس مولا جو مصائب پڙهه. ڪائي بي بي چئي پئي واه غربت، ڪائي بي بي چئي پئي برباد مدينه، ڪائي بي بي چئي پئي واه مصيبت. هڪڙي بي بي آ جنهن جي مٿي جا وار سفيد، مٿي آسمان ڏي منهن ڪري جڏهن منهنجا الله مون کي معاف ڪجان، اڄ منهنجا پٽ به هجن. اها ڪير بي بي آ؟ 80 سالن جي ضعيفه جناب فضه. عباس اهي لفظ گهوڙي تي ٻڌائين، سڏ ڪري چئي ٿو امان فضه تون پريشان نه ٿي، مان اعلان ڪري چوندس مان ام البنين جو پٽ ئي نه آهيان، مان ته فضه جو پٽ آهيان. مان ام البنين جو پٽ ئي نه آهيان، مان ته فضه جو پٽ آهيان. سائين فرمائي ٿي جيڪڏهن مان به سڏيو اٿئي، هلي آ منهنجا لال. ٻن خيمن جو منظر ته ڏسيون. پهرين خيمي ۾ وٺي آيس، پهرين خيمي ۾ وٺي آيس جتي 22 سالن جو ڪريل جوان هڪڙو هٿ باقر جي سر تي ڏيون بيٺو، سڏ ڪري چئي ٿو ڏاڏي خدا جو واسطو ٿئي، ايڏا چاچي کان پڇڻ ته ڏي، چاچي جي وڃڻ کان پوء اهي خيما ڪيئن لائڻا آهن، هاء غريبي او بت ڪيئن خيما لائڻا آهن، پڦين جا پردا ڪيئن بڻائڻا آهن. سيد چئي ٿو انتظار ڪر نه خيما هوندا، او نه لاهڻا پوندئي، نه پردا هوندا نه بڻائڻا. هي عباس، هي مان ته ڪري ٿو، هي عباس، او قاضي عباس تنهنجي غربت جو وڏو ارمان. نه خيما هوندا نه لاهڻا پوندئي، نه پردا هوندا نه بڻائڻا. علي اڪبر جي لاش آئي، او جوان اولاد وارو بي بي ليليٰ مٿي جا وار کوليا، واه اڪبر. شهزادي قاسم جي لاش آئي، ام فروه بي بي ماتم ڪيو، واه قاسم. مان صدق وڃان بي بي زينب جي غربت. عباس گهوڙي تان هيٺ ڪريو، سڀني بيبين جا ويڻ هڪ پاسي، مان صدق بي بي زينب جي غربت تان وڃان. چادر ۾ هٿ وجهي چئي پئي واه حجاب، واه حجاب، عباس منهنجي چادر ڪير بچائي. اڄ ڪي ڏکي شهادت. حميد بن مسلم روايت ٿو ڪري، مان ڏٺو 9 دفعا اهو نوجوان اندر خيمي ۾ ويو، وري واپس موٽي، وري اندر ويو، وري واپس موٽي. اري پنهنجو پاڻ کي سنڀاليو، ماتم ڪري رهندو شبير مولا پنهنجو پاڻ کي نه سنڀاليو. منهن تي ماتم ڪري چئي ٿو غازي اندر نه وڃ، متان ڪائي مستور مري نه وڃئي. سڪينه پيءُ جي جهولي ڇڏي چئي ٿي آ منهنجا غريب بابا، آ منهنجا نمازي بابا، بابا مون کي ٻڌاءِ چاچو غازي ايندو يا نه؟ علي اصغر جي لاءِ پاڻي آڻيندو يا نه؟ شبير مولا ڪم ڪيو، سڪينه کي گرم واريءَ تي ويهاري، تتي واري کڻي سڪينه جي وارن ۾ ملائي. حسين چئي ٿو سڪينه ڌي سوچي سوال ڪر، تنهنجو ته 6 مهينن جو آهي، غريب هو منهنجو ته 32 سالن جو آهي، تنهنجو به ماريو ويندو ته منهنجو به ماريو ويندو، تنهنجو به نه بچندو، منهنجو به نه بچندو. عباس مولا جي گهوڙي به ڏاڍي وفا ڪئي. مولانا عاشق قيامت جن جملا پڙهندا ها، عباس گهوڙو دريا ۾ لاٿو، گهوڙي جي ڍلي واڳ ڪئي، ٻڪ پاڻيءَ جو ڀري، پر ٿورو اڳتي وڌيو عباس، ياد آيس اصغر جي پياس، ياد آئي اٿس ڏس ماري جيڪي روئڻ آيا هو سڪينه جي پياس. گهوڙي کان پڇا ٿو ڪري، گهوڙا تون پاڻي ڇو نه ٿو پيئين؟ پنهنجي زبان ۾ چئي ٿو مولا مان پاڻي ڪيئن پيئان سڪينه جو پياسي هوڏي اصغر جو پياسو مولا تون منهنجو پياسو. مشڪريء جو تسمو منهن ۾ وڌو. اشارو سمجهي ويو. گهوڙي جي ڪهڙي حالت هئي. سنبن سان پاڻيء کي اڇلائڻ شروع ڪيو. پاڻيء کي اڇلائڻ. مولا گواهه عباس چئي ٿو گهوڙا ائين ڇو ٿو ڪرين؟ چئي ٿو مولا پاڻي بچي الائي نه، ڪم از ڪم سڪينه تنهنجي ڪپڙن تان پاڻي لاهي. مولا پاڻي بچي الائي. اي عباس ميدان ۾ آيو جنگ ڪئي. هڪ ظالم وار ڪيو عباس جو سڄو بازو ڪٽجي هيٺ ڪري مٿي آسمان ڏي منهن ڪري چئي ٿو منهنجا الله هيء سڪينه جي خيرات آ. ٻئي ظالم وار ڪيو عباس جو کٻو بازو ڪٽجي هيٺ ڪري چئي ٿو هي ان اصغر جي خيرات اٿئي جنهن اڃا ماء کي ماء به نه سڏيو. غازيء جا هٿ ته نه هلن. گهوڙي کي چئي ٿو گهوڙا منهنجي زخمن جي پرواهه نه ڪر، ڇو جو وڃ من سڪينه تائين پاڻي پهچي وڃي. عباس اڳتي وڌ، هي جملا ڏکيا ٿو ڪري. ٻئي ظالم مشڪ ۾ تير هنيس، پاڻي سڄو زمين تي هارجي ويو. عباس چئي ٿو گهوڙا ڪاڏي ٿو وڃين، سڪينه پياسي رهجي وئي. ڏسو ماڏي ڏکي شهادت آ قاضي عباس جي. هڪ ظالم ڇا ڪيو، عباس جي اکين ۾ تير هنيا اٿئي. مولا گواهه مان ڪيئن پران هڪڙو شڪي سامهون آيو، چئي ٿو عباس تنهنجي جرئت ڪاڏي وئي، شجاعت ڪاڏي وئي؟ عباس چئي ٿو تڏهن آيو آهيان جڏهن منهنجا هٿ ڪٽجي ويا. ان ظالم گرز کنيو عباس جي سر ۾ گرز ماريو، سر چور چور ٿي ويو. تاريخون پڙهي ڏس. ڪنهن جوان جي لاش تي حسين ائين نه آيو جيئن عباس جي لاش. چئي ٿو مولا منهنجو آخري سلام. شبير مٿان بيهي چئي ٿو غازي الآن انڪسر ظهري اٿي عباس منهنجي ڪمر ٽٽي پئي. هڪ هڪ کي چوندو ٿو او جوانو بزرگو هڪ هڪ کي عزادارو چوندو ٿو وتي آهي ڪوئي مون کي غازيء جي لاش تي وٺي وڃي. شهيد جي لاش هيس ڀاء جي لاش. ڀاء جي لاش شهيد جي لاش هئي. عباس جي لاش جي مٿي پناهه جملا چئي ٿو غازي ڪجهه ته ڳالهاء مان تنهنجي آخري ٻولي ٻڌان. عباس چئي ٿو ڪيئن ڳالهايان، هڪڙي اک ۾ تير ٻي اک ۾ خون، صاف ڪيو ته مان توهان جي زيارت ڪيان. هتي مون کي جملا ياد ٿا اچن. شبير مولا عباس جو سر پنهنجي زانوء تي رکيو، وري عباس لاٿو، وري شبير عباس جو سر پنهنجي زانوء تي رکيو، وري مولا گواهه عباس لاٿو. حسين چئي ٿو غازي ائين ڇو ٿو ڪرين؟ چئي ٿو مولا منهنجو آخري ٽائيم آ، منهنجو سر ته توهان پنهنجي زانوء تي ٿا رکو، جڏهن توهان جو آخري ٽائيم ايندو توهان جو سر ڪير رکندو؟ الله شبير تير به ڪڍيس، خون به صاف ڪيس. چئي ٿو هاڻي ڪائي وصيت هجئي ته ٻڌاء. چئي ٿو مولا منهنجي لاش خيمي نه کڻي وڃ. او متان سڪينه شڪايت ماتم. او مولا منهنجي لاش خيمي نه کڻي وڃجان. الله الله شبير مولا علم کڻي آيو. مشڪ کڻي آيو ٻئي عباس جا ڪچل عباس. سڪينه چئي ٿي ٻارو جلدي اچو چاچو پاڻي کڻي ٿو اچي. سيدن جا ڏسو مان کي چوان بزرگو اولاد وارو سيدن جا 40 يا 48 ٻول. الله خالي جا سڪينه سان بيبيون جيڏي مهل دروازي تي آقا در مدينه لکندا پيا، سڄي به ڏٺئي کٻي به ڏٺئي، گهوڙي جي زين به ڏٺئي، سڏ ڪري چئي بابا ڇا ڳالهه آ؟ علم به آيو، مشڪ به آئي، گهوڙو به آيو، او مون کي چاچو ٻڌائي ڪٿي آ؟ او بابا منهنجو چاچو نه آيو آ. ڏسو مان جڏهن ڪئي روئڻ آيا، شبير منهن تي ماتم ڪيو آ، چئي سڪينه هيڏي ڏس چاچي جا هٿ ملڻ آيا اٿئي. او سڪينه چاچو سلام ڏيندو هئي، سڪينه اڄ چاچي جا هٿ ملڻ آيا اٿئي. روز رکي سان دعا منهنجا الله عباس مولا جي غربت جي واسطي، جواني جي واسطي منهنجا الله مجالس نگر نياز سان پڙهائي پنهنجي دربار ۾ منظور مقبول فرما. عباس مولا جي وفا جو واسطي منهنجا الله تو ڪل شيء قدير غفور رحيم، نوجوانن جي عمر دراز فرما. منهنجا الله باني مجالس جيڪي مرحوم انهن جي مغفرت فرما. بارالله بحق محمد و آل محمد جي صدقي ۾ سڀني جي مرحومين جي مغفرت فرما. اسان سڀني کي زيارت حج و ڪربلا و نجف شام جي زيارت نصيب فرما. جيڪي مريض آهن صدقي بيمار ڪربلا جي واسطي منهنجا الله ان سجاد جي بيماري جو واسطو اٿئي جيڪو غيرت جو مريض منهنجا الله ان سجاد جي بيماري جو واسطو اٿئي جيڪو ڪڏهن به نه ٿڪو سجاد، پڦين سان گڏ بازاريون ڏٺئي، درباريون ڏٺئي، ڏکيا ڏکيا مور ڪڍيا سجاد. میں پیا پردا ڪنهن مستور دا لهه وڃي برقع تے اتے شام دے وچ بازار اودے دیکھ کے کھلے اوئے والا کو مروے دل رشتہ عورت چادر آن دی امڑی دی عزادارو وچ شام دے صدر بازارے روارے یا گال تھی رت رو پیا ہے سجاد مہارے و جدا پیش تھئی دربار۔ منهنجا الله ان مولا جي غربت جو واسطو اٿئي جيڪي مريضن کي شفا عطا فرما. باني مجالس جا جيڪي مريضن کي شفا عطا فرما. هتي توهان سان سڀني جا جن جن جا مريضن کي شفا عطا فرما. بيگناهه قيد مولود قيد آزاد فرما. اسان سڀني کي سيرت اهل بيت عليهم السلام تي هلڻ جي توفيق عطا فرما. منهنجا الله جيڪي نوجوان بيروزگار کي روزگار عطا فرما. جن جن دوستن مومنن ڀائرن دعائن جي لاءِ چيو دعائن ۾ سجاب فرما. منهنجون پريشانيون دور فرما. منهنجا الله جيڪي به هتي موجود آهيون اسان سڀني جون نيڪ تمنائون پوريون فرما. امام زمانه جو جلد ظهور فرما. اسان کي امام زمانه عليه السلام جي سڄن سپاهين ۾ شامل ٿيڻ جي توفيق عطا فرما. بسم الله الرحمن الرحيم. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء. يا الله يا رحمن يا رحيم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. بحق محمد وآله طيبين طاهرين المعصومين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. بسم الله الرحمن الرحيم. السلام عليك يا نبي الله والسلام عليك يا رسول الله. السلام عليڪ يا حبيب الله، السلام عليڪ يا حجت الله، السلام عليڪ يا باعث الهديٰ، السلام عليڪ يا سيدة نساء العالمين، السلام عليڪم ورحمة الله وبرڪاته، السلام عليڪ يا مولاي ابا عبدالله الحسين وعلى الارواح التي حلت بفنائك، عليك مني سلام الله ابدا ما بقيت وبقي الليل والنهار، ولا جعله الله آخر العهد مني لزيارتكم، السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين، السلام عليك يا أبا الفضل العباس، السلام عليك يا ابن أمير المؤمنين، السلام عليك يا جميع شهداء كربلاء ورحمة الله وبركاته، السلام عليك يا مولاي يا غريب الغرباء، السلام عليك يا معين الضعفاء والفقراء، السلام عليك يا شمس الشموس، السلام عليك يا انيس النفوس، السلام عليك يا أيها المدفون بأرض طوس، السلام عليك يا سلطان العرب والعجم، يا أبا الحسن علي بن موسى رضا الراضي بالقدر وقضاء ورحمة الله وبركاته، السلام عليك يا مولاي يا صاحب العصر والزمان، الأمان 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 من فتنة زمان الأمان، السلام عليك يا شريك القرآن، السلام عليك يا مزار الإيمان، السلام عليك يا خليفة الرحمن، السلام عليك يا هادي الدوران، السلام عليك يا قامي الكفر والطغيان، السلام عليك يا دافع الظلم والعدوان، السلام عليك يا إمام زماننا هذا، عجل الله تعالى فرجك وسهل الله تعالى مخرجك وظهورك إخوانك وأنصارك جميعا ورحمة الله وبركاته۔ یک نعرہ حیدری۔